من محدار كتما مقالة نا 446 وقعت دك أنستيو تقادلتي مسرحن مشاتن أو كفلة كتما حدنت كلتا شحن كلتا مئتن كاري مريتيبهم مكتل كنتيبا كتما مقالة آيت ردائي قبرك زيابهر بمسرة دنبي ممرحن فتحاو تتقامنتن سدرا سوقاتن هارفنياتاتن مرقاز بتخرتي سراح كمزولو يقلصم إيكونومياوي تتقامنتن زرقاقز آلو عرسن كإلان غالأتون زتوهران دلك فتر بمسرته كوتت أوارنت كندحن بعلنا سرحنا خنبلعنا إلى أن توقسوس لزوسنا لتزوسنا توقسون لتزخفوا واقان كم حزب من محدارن دعول واقان دعول كبر لنا بقصالنت كوانا زدل لكل استواصونا قبرنا بزحشه درجه هيوتن كلوت على زخل عدل كنفتر سدرا سواتنا هربنياتاتنا بتدنبي نايتتقامنت هربنياتات زوص ممرح مسرت قدميا هيونا كم نغلغل كم نسرح بزي قطامي قال كاتو يدلي وقعت هربنياتات من تهلاو هزو من كبر عدو من كبار واقع كفيلوم زولو ام حداري كفله كتما حدنت ايت هايلاي ولد سلاسه زوم هربنياتات اجرن ختخلو عرسم كخلن ادلاي دغفن كتتلن كغبر كم زغبا اغنزيبم زن وعرتات دق انستيو تግራይ انتهالواتن دحننتن از تግራይለን አካለን ዝጎደላ ደቅ አንስቲዮና ወعرታት تግራይ نخالوت دق انستيون مرأيا زخونالو خنتات مفتارن كمون تدغاغيفنا خافت زلو ناي ايكونومياون محوراون صقمات زوصالو طاوي 2200 زخون كاري بناي مانفاكتشرينج اندستري نمسرح مشيتن زخون بوتا توعيو بقصالنتونا تدغاغيفنا نخرلو خنتات كنفترينا كم محدار كفله ከተማውን አድላይ ዘበለ ድጋፍን ክትትልን ከም ንገብርውን በዘጋጣ መዚ ይገልጽ ፈቱ በመሰረት ዝወፀ ደንብን መምርሕን ፍትሓው ተጠቃምነትን ስድራ ስዋኣትን ሃርበኛታትን ትግራይ ንምርግጋጽ ይስራሕ ከም ዘሎ ድማ ምክትል ኮሚሽነር ኮሚሽን ሃርበኛታት ትግራይ አይተ መሐረ ሰፋ የብርሁ ቀደም ሰዓብ ተቀሚጡሎ ቀዲሙ መጀመሪያ ንስድራ ስዋኣት ቅጽል ቢል ድማ ከቢድ መጉዳዕቱ ዘለዎም ኮሙናለ بدرجة ناي مريت حجز مالت ناي مريت عدلا زقبر بتممرح مسارات ماتيو عاوز تتقامنت زي مسرح المشتنا له كالوت مستعنا مستمرتي مس ناي ترانسبورت حجز كلهم حقن ممرحن تخطيلهم كخدو عاوز تتقامنت تجمروا صراحتي جمارو له ግን حزونا አበርክተና ከንሰርሐሉ ዝግባዩ ሃልዋትን ደህንነትን ህዝብ ትግራይ ከምዝ ተቃለሳ ዝገለጻ ተጠቀምቲ ወጋአት ሃርበኛታት በወገነን ንስድራ ስዋአትን ሃርበኛታትን ዝግበር ጠመተ ተጠናኺር ክቅጽል ይግባእ ይብላም ሰሪሕና ክንበልዕ ቆልዕ ዝገደፍና ቆልዕና ንጥብር ወላዲና አረክተት ወለድና ገዲፍና ዝመጻና ካብ ቦታና ተፈናቂልና ዝመጻና ብዙሓት ወጋአት ኣለና ኢና ሞኒ ከምቲ ቦታ ዓቂኖም ለሃውና ተሰሪሑ ናብ ጠቅሙ ውዒሉ ንኽሪኦ ዓብይ ሓጎስ ኣለና መትከል እግር ቦታል ተሆናዮ 2200 ካሬ ሜትር ሂውምና አለው ብጣዕሚ ደስ ይልና ገበርቲ ሰናይና በዓል ትካላት ዋና ትካላት ዘለውን ክሕጉዝና ጎንና ጠጠው ኩሉለዎም አስነ ስርዓት መንባር እምንሰረት መራሕቲ ሃይማኖት አመራርሓ መንግስትን ዕዱማ ተጋይሽን ተረኺቦም እዮም